ئەندىكى لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئامېرىكىلىق ئالىم ئارتۇر ۋولدېرن. تەيۋەن ئەبەدىل ئەبەد جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىگە مەنسۇپ بولمايدۇ، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 8-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون بېيجىڭدا ئىككى قۇرۇلتاي مەزگىلىدە جۇڭگو رەھبەرلىرىنىڭ تەيۋەنگە مۇناسىۋەتلىك سۆزلىرى ۋە ئورۇنلاشتۇرۇشلىرى تەيۋەن ھەرسا كىشىلىرىنىڭ دىققىتىنى قوزغاپلا قالماستىن، تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتىگە كۆڭۈل بۆلىدىغان كىشىلەرنىڭمۇ دىققىتىنى قوزغىدى. جۇڭگو ھۆكۈمىتى ۋەتەننىڭ بىرلىكىنى ئىشقا ئاشۇرۇشنى تەكىتلەۋاتقان بىر پەيتتە، بىر نەپەر ئامېرىكىلىق ئالىم تەيۋەن ئەبەدىل ئەبەد جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ بىر قىسمى بولمايدۇ، دەپ كۆرسەتتى. دۆلەتلەر مۇناسىۋىتى ۋە جۇڭگو تارىخى بويىچە مۇتەخەسسىس ئارتۇر ۋولدېرن مۇنداق كۆرسەتتى. ئاۋۋال مەن ئۆزۈم ئاددىي دەپ ھېسابلىغان پاكىتتىن سۆز ئاچاي. ئۇ بولسىمۇ تەيۋەن ئەبەدىل ئەبەد جۇڭخۇا خەلق رېسپۇبلىكىسىنىڭ بىر قىسمى بولمايدۇ. چۈنكى 1979-يىلى جاڭ جىڭگو پۈتۈن ھوقۇقنى ئۇشلاپ تۇرغاندا، بېيجىڭ دائىرىلىرى سۆھبەت ۋاقىت جەدۋىلىنى جاڭ جىڭگوغا قوبۇل قىلدۇرالمىغاندىن كېيىن، جۇڭگو كومپارتىيەسى ئاللىقاچان بۇ نىشاننى ئەمەلگە ئاشۇرۇشنىڭ ياخشى پۇرسىتىنى قولدىن كەتكۈزۈپ قويغان ئىدى. دېمەك، جاڭ جىڭگو بىلەن شۇ ۋاقىتتا سۆھبەتلىشىمىز دېگەن، لېكىن جاڭ جىڭگو ئۇنىمىغان. ھازىر ئارتۇر ۋولدېرن نېمە دەيدۇ؟ پۇرسەت كەتتى، شۇ ۋاقىتتا كەتكەن دەيدۇ. ئارتۇر ۋولدېرن يەر شارى تەيۋەن تەتقىقاتى مەركىزىدە پۈتۈن دۇنياغا تەيۋەن خەۋەرلىرىنىڭ يېڭى سانىدا ئېلان قىلغان 2018-يىل تەيۋەن بوغۇزى مۇناسىۋىتى ماۋزۇلۇق ماقالىسىدا مۇنداق كۆرسەتتى. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ۋەكىللەر ئۆمىكى جۇڭخۇا مىنگو ھۆكۈمىتىنىڭ مەرتىۋە ئورنىغا ئۆتكەندە، يەنى ۋەكىللىك ئورنىغا ئۆتكەندە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ھەر قانداق ئالاقىدار تەرەپلەرنىڭ باياناتىنى ئېلان قىلىپ، تەيۋەن جۇڭگونىڭ بىر قىسمى دېمىگەن ئىدى. ئەجەللىك ئاجىزلىق ما يەردىكەن، تېخى سىز بىز بىلمەيدىغان ئىشلار ئاشۇنداق بولىدۇ. سىز ۋە بىز قانچىلىك بىلىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئەجەللىك ئارىلىق، ياكى ئادىمۇ، كەچۈرۈڭلار، ئەجەللىك ئاجىزلىق مانا ما يەردىن چىقتى. تەيۋەن جۇڭگونىڭمۇ ياكى ئەمەسمۇ دېگەن مەسىلىدە ئەجەللىك ئاجىزلىق بۇ يەردىن چىقتى. نېمە دەيدۇ؟ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ۋەكىللەر ئۆمىكى جۇڭخۇا مىنگو ھۆكۈمىتىنىڭ مەرتىۋە ئورنىغا، يەنى ۋەكىللىك ئورنىغا ئۆتكەندە، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ھەر قانداق ئالاقىدار تەرەپلەرنىڭ باياناتىنى ئېلان قىلىپ، تەيۋەن جۇڭگونىڭ بىر قىسمى دېمىگەن ئىدى. ئەينى ۋاقىتتا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا. بۇ پاكىت ئىزچىل جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ۋەزىرى جوۋ ئېنلەينى قىيناپ كەلگەن. چۈنكى ئۇ ھەر قانداق بىر پارچە خەلقئارالىق ھۆججەتتە بۇ مەسىلىنىڭ ئېنىق تىلغا ئېلىنمىغانلىقىنى بايقىغان. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن چىقىپ كېتىش، كىرىش مەسىلىسى ۋە شۇ ۋاقتىدا جۇڭگونىڭ كىرىشى، تەيۋەننىڭ چىقىپ كېتىشى، مۇشۇ جەرياندا ھەر قانداق بىر ھۆججەتتە تەيۋەن جۇڭگونىڭ بىر قىسمى دېيىلمىگەن. ئارتۇر ۋولدېرن مۇنداق كۆرسەتتى: تەيۋەننىڭ خەلقئارا تەشكىلاتنىڭ سىرتىغا قېقىپ چىقىرىۋېتىلىشىنىڭ سەۋەبى جۇڭگو كۈچلۈك ئارىلاشقان بىر دۆلەت ئىكەنلىكىدىن ئىبارەت بىر پاكىتنى ئېتىراپ قىلمىغان. گەرچە شۇنداق بولسىمۇ، ئامېرىكا جۇڭگونىڭ تەيۋەنگە ئىگىلىك ھوقۇق بارلىقىنى ئەزەلدىن ئەسلا قوشۇلمىغان ۋە ئېتىراپ قىلمىغان. ئامېرىكا جۇڭگونىڭ تەيۋەنگە ئىگىلىك ھوقۇق بارلىقىنى ئەزەلدىن ئېتىراپ قىلمىغان ۋە بۇنىڭغا قوشۇلمىغان. ئارتۇر ۋولدېرن مۇنداق كۆرسەتتى: شەرقىي ئاسىيانىڭ ۋەزىيىتىدە ھازىر زور ئۆزگىرىش بولدى. جۇڭگونىڭ ھەربىي كېڭەيمىچىلىكى ئامېرىكىنى پىرېزىدېنت نىكسون دەۋرىدىن بېرىكى سىياسەتلەر توغرىسىدا ئىنتايىن چوڭقۇر ۋە سەمىمىي ئويلىنىشقا ئېلىپ كەلدى. ھازىر شەرقىي ئاسىيانىڭ ۋەزىيىتىدە ئىنتايىن زور ئۆزگىرىش بولدى ۋە ئۆزگىرىش بولۇۋاتىدۇ دېمەكچى. ئارتۇر ۋولدرون ئەپەندى، ئامېرىكىلىق ئالىم، نېمە دەيدۇ؟ ۋەزىيەت شۇنداق ئۆزگەردى، شۇڭا سابىق پىرېزىدېنت نىكسون دەۋرىدىن تارتىپ، شۇندىن بېرىكى ئامېرىكىنىڭ سىياسەتلىرى توغرىسىدا ئىنتايىن چوڭقۇر ۋە سەمىمىي ئويلىنىشقا ئېلىپ كەلدى. مەيلى دۇنياۋى سىياسىتى بولسۇن ئامېرىكىنىڭ، مەيلى ئاسىيا سىياسىتى بولسۇن، دېمەك، ھازىر شەرقىي ئاسىيانىڭ ئۆزگىرىشى، ۋەزىيەت ئۆزگىرىشى جۇڭگونى ئۆزىنىڭ سىياسىتى توغرىسىدا، ئامېرىكىنى ئۆزىنىڭ سىياسىتى توغرىسىدا ئويلىنىشقا ئېلىپ كەلدى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى بۈگۈن ئەمدى جۇڭگونىڭ دېپىغا سال ئوينىمايدۇ. دىققەت، ۋەتەنداش! پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى بۈگۈن ئەمدى جۇڭگونىڭ دېپىغا سال ئوينىمايدۇ. بۇ ئىنگلىزچە مۇنداق ئوقۇلىدىكەن، ئاھاڭىم توغرىمۇ ئەمەسمۇ، ئېسىڭلارگە ئېلىڭلار ۋەتەندىشىم، dance دەيدۇ. To China's tune. Dance to China's tune. بۇ دېگەن گەپ ئەمدى جۇڭگونىڭ دېپىغا ئۇسسۇل ئوينىمايدۇ دېگەن گەپكەن. نۇرغۇن ئاسىيا دۆلەتلىرى ھەمكارلىشىپ، جۇڭگوغا تەھدىت سېلىۋاتىدۇ. ئارتۇر مولدرون مۇنداق كۆرسەتتى: ياپونىيە ئۆتكەن يىلنىڭ ئاخىرىدا تەيۋەننىڭ خۇاليەن رايونىغا 100 ئىنگلىز مىلى ئارىلىقتىكى شىتەن ئارىلىدا ھەربىي بازا قۇردى. دېمەك، ياپونىيە، بۇنىڭدىن خەۋەرسىز ئىكەنمىز، ھازىر چىقىۋاتىدۇ. ئارتۇر مولدرون مۇنداق كۆرسەتتى: ياپونىيە ئۆتكەن يىلنىڭ ئاخىرىدا تەيۋەننىڭ خۇاليەن رايونىغا 100 ئىنگلىز مىلى ئارىلىقتىكى شىتەن ئارىلىدا ھەربىي بازا قۇردى. بۇ ئىش جۇڭگو تەيۋەننى تىزگىنلىگەن ھامان ياپونىيەنىڭ مەۋجۇتلۇقىغا تەھدىت پەيدا قىلىدىغانلىقىنى ياپونىيەنىڭ چۈشەنگەنلىكىدىن دېرەك بېرەتتى. شۇڭلاشقا ئامېرىكا 40 يىلدىن بېرى تەيۋەننىڭ بىخەتەرلىكى توغرىسىدا بەرگەن ۋەدىلىرىنى يىرتىپ تاشلىغاندىمۇ ۋە تەيۋەننى قوغدايدىغان بىر ھالەتتە، قوغدىمايدىغان، ئامېرىكا تەيۋەننى قوغدىمايدىغان بىر ھالەتتە ھەم ياپونىيەنىڭ قوغدايدىغانلىقىنى، چۈنكى ياپونىيەگە تاجاۋۇز قىلىشنىڭ ئەمەلىيەتتە، تەيۋەنگە تاجاۋۇز قىلىشنىڭ، كەچۈرۈڭلار، ئەمەلىيەتتە ياپونىيەگە تاجاۋۇز قىلىش ئىكەنلىكىنى كۆرسىتىپ بەردى. مەسىلەن، ھازىر خەقلەر ئېيتىۋاتقان ياكى تەسەۋۋۇردىكى گەپلەر ۋە سۆزلەر بويىچە ئېيتقاندا، ئەگەر ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەننى قوغدىمىسىمۇ، ياپونىيە دېمەك يۇقىرىقى ئارالدا ھەربىي شىتەن ئارىلىدا ھەربىي بازا قۇرغان ئىكەن، بۇ ئەلۋەتتە تەيۋەندە ئامېرىكا ئەمەس، ياپونىيەنىڭ قوغدايدىغانلىقىدىن دېرەك بەردى. چۈنكى دەيدۇ، شىتەنگە قۇرۇلغان ھەربىي ئايرودروم كۆرسىتىپ بەردىكى، تەيۋەنگە تاجاۋۇز قىلىش ئەمەلىيەتتە ياپونىيەگە تاجاۋۇز قىلغانلىقتۇر. مانا بۇ خەۋىرىمىز ئېسىڭلاردا بولسا، ۋەتەندىشىم، نېمە دەيدۇ ئارتۇر ۋولدرون نېمە دەيدۇ؟ تەيۋەن ئەبەدىل ئەبەد جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ بىر قىسمى بولمايدۇ. تەيۋەن ئەبەدىل ئەبەد جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ بىر قىسمى بولمايدۇ. ئامېرىكىلىق ئالىمنىڭ سۆزى.